التماس دعا برائے حجت خدا امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ ما شاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ سلام اللہ علیہا۔ اللہم صل علی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ۔ اللہ عبادت قبول فرما۔ مومنین دے نیک ارادے پورے فرما۔ جو مومنین حاضر ہن یا غیر حاضر ہن، انہاں دی جتنیاں نیک دعاواں ہن پوریاں فرما۔ مرحومین دے درجات بلند فرما۔ صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ انہاں دیاں دعاواں قبول فرما۔ اولاد دے درد اچ شالا کݙہیں نہ روون۔ گھراں دی حفاظت فرما۔ غم حسین نصیب فرما۔ دنیاوی غماں توں محفوظ و مامون فرما۔ سیدہ دے صدقہ کہیں کمینے دا محتاج نہ کریں۔ سارے مل کے ہݨ آمین آکھو، خصوص بالخصوص بانیان دا سعی و محنت قبول فرما۔ آکھو یار آمین۔ بانیان دے مرحومین دے درجات بلند فرما۔ صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ میرے مالک انہاں کوں اجر کثیر عطا فرما۔ سیدہ دے صدقہ گھراں دی حفاظت فرما۔ جتنیاں نیک دعاواں ہن پوریاں فرما۔ مرحوم زوار اللہ بخش بانیان چوں۔ مالک انہاں توں علاوہ وی انہاں دے جتنے مرحومین ٹر ڳئن، ذکر دا ثواب انہاں دے نام اعمال اچ فرما۔ صغیرہ و کبیرہ گناہ معاف۔ لکھاں دی ہکا دعا ہے، وارث دا ظہور فرما۔ زیارت دے قابل بݨا، زیارت توں مشرف فرما۔ دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو سارے حضرات۔ توجہ ہے بابا؟ بغیر کسے انتظار دے جناب ڈیوٹی تہاݙی تاں پہلے شروع ہے۔ میں ݙو چار ڳلاں دعا تے عرض کرݨا چاہنداں۔ اے جیڑھی تساں دعا نیوے منگدے، اے منگیندی ہے دعا تے اڳوں تھوڑے امین، کوئی آہدے تے کوئی نہیں آہدے۔ میں اسے دعا دے متعلق کجھ عرض کرݨا چاہنداں۔ ݙساوݨا میݙا کم ہے، اڳوں منگݨا تیرا کم ہے جی۔ کیڑھے حال ہے؟ میں ݙسا سڳدا ساں۔ رحمت کل حسین دا نانا ختمی مرتبت۔ سارے پڑھو چا صلوات یار، مل کے صلوات۔ میرے مولا پئے فرمیندن، ہر بندہ اپݨے دفاع واسطے کوئی نہ کوئی چیز اپݨے کول رکھدا ہے۔ بولو۔ اپݨے دفاع واسطے کوئی نہ کوئی چیز۔ چن میرے ݙیکھ جیویں، میں تہاݙے واسطے پڑھدا کیوں؟ تے میں سرکار دی حدیث پیا پڑھدا، توں او نہیں سݨدا تے کسے سݨ۔ اگر توں آکھ میں کوئی فضول آہدا کھڑاں تے وت تے چلو پراں کوں کر۔ تے میں او ذکر کھڑا کرینداں جیڑھا تساں سݨݨا ہے۔ جی بسم اللہ۔ اور ذاکر دا شکریہ ادا کیتا کرو جو تہاکوں مخاطب کریندے۔ مولوی مخاطب نہیں کریندا۔ او آہدے اللہ اکبر، بھاویں توں پچھوں پڑھ تے بھاویں اکی نہ پڑھ۔ کیا خیال ہے؟ ہݨ سلام پھیر کے پچھاں ݙیکھݨے نا۔ تے ذاکر تک ولا ولا آہدے بھئی جیڑھا ذکر سݨݨا ہے میں کریندا پیاں تے سݨ۔ جی بسم اللہ۔ میں وت پیا آہداں جی۔ سرکار فرمیندن ہر بندہ دفاع واسطے اپݨے کول کوئی نہ کوئی چیز، بولو جی، رکھدے۔ میرے مولا پئے فرمیندن، میں محمد وی آہداں، مومن دے اسلحے دا ناں دعا ہے۔ مومن دی کلاشن دا ناں دعا ہے۔ اسلحہ کیوں ہوندے بھئی بھلا؟ اسلحہ ایں واسطے ہوندے بھئی لوگ میݙے کول ݙرن، میݙے تے لوگ ہتھ نہ چاون۔ ایویں؟ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، دعا منگسیں نا، علم گواہ ہے، تیرے تے ہتھ ہی کوئی نہ چیسی۔ بیٹھے ذرا ایویں بے ترتیبے ہیوے تساں، ایویں تھوڑے جے کٹھے تھی آؤ نا۔ ہاں، تساں تھوڑے جے۔ مہربانی۔ بھائی، اے ٹھیک ہے، تساں تھوڑے جے اڳے تھیو نا۔ مہربانی۔ ناراض نہ تھیو۔ اے جتنے قدم اڳاں ٹرسو، اے تہاݙیاں نیکیاں ودھ ویسن۔ ہاں۔ صلوات ہک پڑھو سارے اچی آواز۔ توجہ ہے سئیں؟ جی، مومن دے اسلحے دا ناں؟ تساں غیر حاضر بیٹھے ہو۔ مومن دے اسلحے دا ناں؟ دعا ہے۔ اگر دعا منگسیں، ہاں، اڳوں میݙے مولا پئے فرمیندن، اگر تیݙی دعا قبول، سرکار نکی علیہ السلام پئے فرمیندن، دعا قبول نہیں تھیندی تاں تیکوں عمل ݙینداں۔ مولا کیڑھا عمل؟ سئیں فرمائے، اپݨے واسطے منگݨی چھوڑ ݙے۔ مولا او کیوں؟ سئیں فرمائے، توں مومناں واسطے منگ، تیریاں پوریاں نہ ہوون تاں میں حجت خدا کیوں ہاں؟ جی بسم اللہ۔ دعا تسبیح ہووݨی چاہیدی بابا۔ ݙیکھو، ڳل اتھائیں نہ مک ونڄے جو میݙو ݙیکھ تے میݙو ݙیکھ۔ ادھی مجلس پڑھاں تے ادھا آکھاں میݙو ݙیکھ تے میݙو۔ ولا ولا نہ میکوں آکھݨا پوے، تو آپ توجہ کرو۔ میرا مولا فرمیندن، جو پرندے تسبیح خدا نہیں کرتے وہ شکار ہو جاتے ہیں۔ تو میری ڳل دی سمجھ آئی نہیں کہ نہیں؟ جیڑھے پرندے اللہ دی تسبیح نہ کرن، انہاں کوں لوگ شکار کر کے مار چھوڑیندے۔ ایندا اپوزٹ جملہ ایہو بݨدے بھئی جیڑھے تسبیح کریندے نے او بچ ویندے۔ جیڑھا نہیں ٻول سڳدا، سر تاں ہلدا ہے ماشاءاللہ۔ ایویں تھوڑا جیہا ایویں سر تھیوے تاں پتہ لڳے بھئی ڳل پہنچدی پئی تھوڑے تک۔ بھئی جیڑھے تسبیح نہیں کریندے تاں او شکار تھی ویندے، لوگ انہاں کوں مار چھوڑیندے۔ جیڑھے تسبیح کریندے نے او بچ ویندے۔ ٻولو۔ ٻول سڳدے تاں میکوں جواب ݙیو، پرندے تسبیح کرن تاں بچ ویندے، جو عزادار تسبیح کرن تاں نہیں بچ سڳدے؟ اور اے، مہربانی جی، مہربانی۔ اور اے 14 دے منݨ والے جنہاں دی تسبیح دی انتظار خود خدا کریندے۔ اے میرے آقا دا فرمان ہے نا، بعض اوقات مومناں دی دعاواں دیر نال قبول تھیندی۔ توجہ۔ مومناں دی دعاواں، مومناں دی دعاواں دیر نال۔ ہک تاں اوں ویلے پریشان تھی ویندے تے وت سݨدے نہیں۔ ہݨ تساں کتنے بندے نے دعائیں منگ کے پریشان ہیں؟ ایندی صرف ہک وجہ نہیں، کئی وجہ۔ بہت زیادہ۔ امام زین العابدین علیہ السلام نے فرمایا، ڈھیر، لیکن میں ہک ݙساوݨا چاہنداں۔ رزق دا وی مسئلہ ہوندا ہے، آواز دی پاکیزگی دا وی مسئلہ ہوندا ہے۔ تہاݙی زندگی ہووے۔ لیکن مولا فرمیندے نے، پریشان نہیں تھیوے، ہک وجہ اے وی ہے کہ مومن دی دعا جلدی قبول اس واسطے نہیں تھیندی، جݙاں مومن آکھے نا، اللہ سئیں اے دعا قبول کر، اے دعا قبول کر، اے دعا قبول کر، تاں مالک فرشتوں کوں آہدے، اڄاں نہ ݙیواہے، ایندی آواز میکوں چنڳی لڳدی ہے، ݙیکھاں وت میکوں آکھے نا، یا اللہ۔ اے 14 دے منݨ والے دی آواز سݨݨ واسطے اللہ دعا دیر نال قبول کرے۔ تے جݙاں دشمن علی منگے، مالک فرمائے، جلدی دفع کر ݙے۔ اے گندی آواز وت نہ آوے۔ سݨدے پئے ہو یا نہیں؟ ہاں بابا، اگر دعا قبول ہے تو 14 دے منݨ والے دی۔ ہاں، او تاں کائنات دا رازق۔ اللہ دا مزاج، 14 دا مزاج ہک مزاج ہے۔ اے 14 اللہ دے مزاج والے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جݙاں وی تہاکوں 14 دی مثال ملسی، مخلوق وچ نہ ملسی، خالق کول ملسی۔ اے ہن جو نہ ہوندے، اوندے نور دے وچوں جو ہن۔ ٻولو۔ تے وت مثال ہی تو ہوݨی ہے نا۔ ایویں چپ ہے تاں چپ کر، نہیں ٻول سڳدا تاں مرضی کر۔ او وی اپݨے بھونکݨ والے دی روٹی بند نہیں کریندا۔ 14 کوئی جیڑھا بھونکے روٹی بند نہیں کریندے۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، آپ ٹرے جو تہاکوں ٻہا ڳئے نہیں تکدے۔ بابا، جتھاں ٻولݨے، اتھاں کش ملدی ہے تاں ٻولو نا بابا۔ یا علی۔ میں آہدا رہنداں، تیݙی زبان بݨی ایں واسطے، مسجد وچ ٻول یا مجلس وچ ٻول۔ ذکر توحید کر یا 14 دا ذکر، ٻولو۔ اے اللہ دے، ہک بندے آکھیا، سئیں، 14 استغفار پڑھدے ہیں؟ سوال ݙیکھو۔ پتہ نہیں بندے کتھاں اپڑ ڳئے جی۔ نہ، اے 14، اچھا، اگر اے پڑھدن تاں کیوں پڑھدن؟ ہاں مرے۔ اتنی حد تک 14 دے متعلق سوچݨا کفر ہے۔ توں کون اتنی حد تک ونڄݨ والا؟ خدا دا بندہ، عقل جاہ تے کونی۔ تیݙی ایندے چ عزت ہے جو توں 14 دی من۔ 14 جیڑھے حکم ݙتن انہاں دا پتہ ہے، بس انہاں دا خیال کر، ختم۔ انہاں جو جو آکھے، حلال ہے، حرام ہے، حق ہے، باطل ہے، سچ ہے، کوڑ ہے، ایݙے ݙیکھ، ایݙے نہ ݙیکھ، ایݙے ونڄ، ایݙے نہ ونڄ، او توں اے من۔ منینا تاں جنت ہی نا۔ اے 14 دی من تے مزے کر۔ او استغفار پڑھدے ہیں۔ مطلب او جو پڑھدے ہیں تو کیوں پڑھدے ہیں؟ بھئی اساں تاں پڑھدے ہیں معافی مغفرت واسطے۔ سوچاں ݙیکھو بندہ دی۔ بندہ شالا اے ڳالھ آکھݨ توں بعد شیعہ ہووے تے شالا مر ونڄے۔ میں جملہ زندگی چ پہلی دفعہ آکھیا۔ بھئی ہووے 14 دا منݨ والا تے 14 دے متعلق اے ودا سوچے۔ پڑھدے ہیں تے کیوں پڑھدے ہیں؟ پہلی ڳالھ تے اے کہ مولا علی علیہ السلام ہک رات وچ 1000 رکعت ہی پڑھدے ہیں۔ پڑھدے ہیں تاں اوندے سورۃ فاتحہ پڑھدے ہیں۔ سورۃ فاتحہ پڑھدے ہیں تاں پہلے بسم اللہ ہی پڑھدے ہیں۔ بسم اللہ پڑھدے ہیں تاں آہدے ہیں جو بے آلا نکتہ میں علی ہاں، وت کیوں پڑھدے ہیں؟ جے تساں تاں صراط مستقیم آہدے وے پئے، سدھے راہ تے چلا۔ مولا علی فرمیندن، او خود میں ہاں۔ انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ انعام والے چوں میں شمار کرے، انعام والے خود ہن۔ او خدا دا بندہ، اپݨا کم کر۔ توں پنج وقت پڑھدیں، بس جان چھڑا۔ اپݨا کم کر توں۔ تیکوں پتہ وے میں کے کرݨے، اپݨا کم کر۔ توجہ ہے؟ ہݨ جیڑھا الا ہی سڳدا ہوسی تے نہ الیسی، اوندے کول میݙا امام زمانہ پچھسی۔ اگر توں آہدیں 14 استغفار پڑھدن تاں کیوں پڑھدن؟ توں میکوں جواب ݙے، اللہ درود کیوں پڑھدے؟ مہربانی جناب، مہربانی جناب۔ اساں تاں پڑھدے ہیں جو ساݙا فائدہ ہی وچ۔ اللہ کوں کیڑھی شے دی لوڑ ہے؟ ناراض ہو ڳئے ہو میں نے؟ بابا، منݨ دا طریقہ ایہو ہے، جیکوں منو اوندی منو۔ ہک ہوندی محبت، تہاݙے نال محبت ہے میری۔ اے چھوٹی محبت۔ جیڑھے محبت دا عروج ہے نا، او اے ہے بھئی تہاݙے نال محبت تے تہاݙے دشمن کول نفرت۔ اے پکی وݙی محبت ہے۔ اور ایہا محبت ساکوں اللہ سکھائی ہے۔ اللہ تعالیٰ صرف درود نہیں پڑھدا، مولا دی قسم ہے، 14 تے درود پڑھدا ہے، اوندا دشمن تے لعنت کرے۔ توجہ ہے؟ جی بسم اللہ۔ دعا توں میں ڳالھ شروع کیتی۔ بور تاں نہیں کر رہے جناب؟ بندہ او میری مجلس سݨے جیڑھا اللہ دے اڳوں انج کریندا۔ جیڑھا اللہ دے اڳوں انج نہیں کریندا تے اوندی تک ہی نہیں پوندی، او میری کیں سݨے؟ تے میں علماں تے ہتھ رکھ پیا آہداں، علی دے اللہ دے اڳوں انج نہ کریندے تے توں رڄسیں۔ مولا دی قسم، علی دے اللہ دے اڳوں انج نہ کریسیں، بندے بندے دے اڳوں انج کرݨا پوسی۔ اگر علی دے اللہ دے اڳوں انج کریسیں تاں وت ونڈیسیں۔ کجھ سݨدے پئے ہو یا نہیں؟ ساݙے کول کوئی منگے تاں اساں ناراض ہو ویندے۔ اے کتنے شودے سیداں دی میں نیاز گھنݨ والے ودے ہوندے ہن، سید بادشاہ۔ بولو۔ غوث آکھیا، میں سید آہدے ہن۔ اڄ سید آہدا پیا ہوندا جی بندے اٹھا ݙے۔ اچھا، وت تساں ݙٹھا ہوسی، میں تاں نہ ڄاݨدا تہاݙے، میں اتھاں بابے نال ہک مجلس تے آیا ہم، میکوں یاد ہے، بابا نیاز سئیں شاہ صاحب۔ دیگر the time تے مجلس ہے، میکوں یاد ہے۔ تے اوندے بعد میں اڄ آیا تے میں مجلس سݨدا کھڑاں، میکوں تاں نہیں پتہ اتھاں کون سخی ہے تے کون کنجوس ہے، لیکن اتنا ہے بھئی جیڑھا منگݨ والا اٹھے نا، تے وچ بندہ ٻول کے آہدے، اے تاں کھا ڳئن، او روپی کݙاں نہیں ݙتا۔ جیڑھا ٻولیسی نا، بھئی اے تاں چندے والے سانوں لے ڳئن، اوں روپیہ کݙاں نہ ݙتا۔ میݙے مولا، میں فرمان زیادہ سݨینداں جو متاں کوئی ذہن دی چرخی بدلدی ہووے۔ میݙا علی مولا پئے فرمیندن، جیویں پچھلیاں امتاں کنجوسی کر کے اپݨے آپ کوں برباد کیتا ہے، تساں برباد نہ کرو اپݨے آپ کوں۔ میں فرمان کھڑا سݨینداں، او جیڑھے جوان ٻیٹھے ہو، ٻیا فرمان سݨا ݙیواں۔ میݙے مولا فرمیندن، لوگ رزق ڳولیندن محنت اچ، میں علی پیا آہداں رزق محنت اچ نہیں، سخاوت اچ ہے۔ مہربانی۔ رزق تاں ونڈݨ اچ ہے۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ تے تیݙے نوٹس اچ نہ ہووے تاں ولا میں کول فون کر کے پچھ گھنیں، اکثر ذاکر کنبہ پرور ہن۔ معلوم تھیندا اڄ مجلس ہی کونی، تھوڑا چپ ہے۔ ہاں جی، تعریف والی ڳالھ کون سݨیسی؟ جیویں آہدن سر تے پکھی پئے ڳئے۔ اکثر ذاکر کنبہ پرور ہن، پچھوں خاندان کھاندے پئے۔ اللہ دینے والے کو دیتا ہے۔ حساب تہاکوں تاں نہیں ݙیوݨا جے بندہ تہاکوں روز کاغذ آن ݙے، اڄ اے خرچہ تھی ڳیا۔ یا فوٹو ہی نہیں بݨاوݨا۔ تاں فوٹو بݨا کے ݙیوں پیا، فلاݨے فلاݨے کوں ݙتے۔ اڳے ہوندا ہئی نیکی کر دریا میں ڈال، ہݨ ہوندا ہئی نیکی کر نیٹ تے چاڑھ۔ نیکی ہے کیندے واسطے؟ چن میرا ݙکھائے بھائی، نیکی کیندے واسطے؟ نیکی اللہ واسطے، تے قیمت اوہی ݙیوݨی۔ ہاں، فوٹو کی ہے؟ مطلب کی فوٹو؟ کجھ بندے نماز پڑھدے ہن سی، نماز پڑھ کے شو زیادہ۔ قرآن پیا آہدے، کجھ نمازی ہن، کجھ نماز شو کریندن، پڑھدے نہیں۔ رش اچ پڑھی چا تے اڳے پچھے ستا۔ جتھاں چار بندے ݙٹھے، بڑے لیٹ ہو ڳئے جی خدا۔ اڄ میں سویرے دی نماز پڑھی ہے جی لاہور جی، وت اتھوں میں بڑا سویرے نال اٹھاں جی، تے وت میں جناب ظہر عصر دی پڑھی ہے کوٹلہ چاکر بہاولپور جی، تے وت میں شام دی موٹر وے تے پڑھی ہے جی۔ ہݨ سویرے دی وت ملتان ونڄ پڑھساں۔ نہیں تے تہاݙا کیڑھا واسطہ؟ تہاݙے واسطے پڑھدا ودا ہاں۔ اوئے توں جو بندے بندے کوں ݙسیندا ودے، جیکوں سجدہ پیا کریندے، او تاں شاہ رگ دے قریب ہے، توں کیکوں ݙسیندا ودے؟ جیندا سجدہ ہے اوکوں راضی کر، او راضی۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم، قسم چا کے کھڑا ہو ڳیا۔ توں چاہندے جو مخلوق میݙے نال ہووے تے میݙے نال مل جل ونڄے تے میݙے نال محبت کرن، توں اوندے نال محبت کر، اے تیݙے نال نہ کرن، میں حسین دا ذاکر ہاں۔ کہ سݨدے پئے ہو یا نہیں؟ اوندے نال محبت کریسیں تساں آٹومیٹک، کیونکہ تساں مخلوق ہو اوندی، او خالق ہے، تساں مخلوق۔ تساں مخلوق ہو، تساں آٹومیٹک آ۔ بولو۔ ایویں، تے ایویں جیڑھا تہاݙے نال پیار کریسی، اللہ اوندے نال ٻہوں پیار کریسی۔ اللہ تعالیٰ فرماندا ہے، میری مخلوق، توجہ ہے؟ ساݙے کول کوئی منگدا ہے، میں عرض کریندا پیا نا سی، بندہ منگدا ہے تو ڈھا ݙیندن، او چھوڑو، چھوڑو، مرو روز ذلیل کیتی پئے۔ اچھا، وت ہک ݙیوݨا نہیں، وت اوندے تے الزام لاوݨا ہے۔ بھئی جینوں ہٹاوݨے نا، کشے نہیں ݙیوݨی، وت اوندے تے الزام ہی ہک لاوݨے ضرور۔ اس آکھݨا جی اللہ دے ناں تے ݙیو جی، او آکھے ایندیاں اکھیں ݙسیندیاں نے نشائی۔ توں ݙٹھا ہوسی؟ ایویں آہدے نہیں آہدے؟ خدا دا بندہ توں نہ ݙے، ہو سڳدا ہے راتی شودا ستا نہ ہووے۔ اے تے اکھیں سرخ ہوندے نہیں۔ ہائے، میرا مولا فرماندا ہے، مومن غلط گمان نہیں کریندا۔ تے مومن تے غلط گمانی نہ کرو۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ یہ نشہ ہی ہے جی۔ بھڄ ونڄے۔ بھیڑا توں اے نشے کریندے ہو، تساں ݙٹھے ہی نہیں۔ میݙے آقا دا فرمان ہے، سچ تے کوڑ اچ چار انگلی دا فرق ہے۔ مولا او کیویں؟ بسم اللہ۔ مولا فرمایا، اتھاں رکھ۔ اے کن تے اکھ اچ کتنا فرق ہے؟ سݨی سݨائی تے عمل نہ کیتا کر، ݙٹھا کر تے عمل کیتا کر۔ مہربانی، مہربانی۔ میں بور تاں نہیں کر رہیا؟ ݙو چار ڳالھاں، جی بسم اللہ، مالک خیر کرے۔ بھئی ساݙے کول کوئی منگے تاں اساں ناراض ہوندے ہیں۔ اللہ تے 14 کول کوئی نہ منگے تاں ناراض ہو۔ ایویں بندہ آہدے نا، میکوں ݙیو جی، اللہ تعالیٰ ناراض تھیندے۔ بندہ میݙے اے کیندے کوں ہتھ ہن کیتی ودے؟ میݙے کول منگ۔ اللہ ہی منتاں کریندے، میݙے کول منگ۔ 14 ہی منتاں کریندے، ساݙے کول منگ۔ یار کتنے، اللہ بے پرواہ ہے، اساں بے پرواہ ہیں خدا دے بندیو۔ بے پرواہ او ہوندے جیڑھا ݙیوے نہیں یا جیڑھا منگے نہیں۔ میکوں مولا دی پاک مجلس دی قسم ہے، بندے انج نہیں کریندے۔ یار کیویں امیر ہو سڳدا توں؟ 14 دے خالق دے کوئی انج ہی نہ کرے۔ توں آکھے وݙا فن خوان میں ہوواں، انج کیویں ہو سڳدا ہے؟ ایں توں وݙی ناراضگی کیڑھی ہو سڳدی؟ مالک فرمائے، جیڑھا میݙے کوں انج نہیں کریندا، میکوں عطا دے قابل ہی نہیں سمجھیندا۔ یہ ناراضگی ہے نا؟ ایویں اڳوں میݙے 14 پئے فرمیندن، ساݙے کول منگ۔ چن میرو ݙیکھیں جیویں، میرو ݙیکھیں جیویں۔ امام زمانہ پاک پئے فرمیندن، جیندی جتی دا صدقہ کائنات ہے۔ میݙا 12واں آقا پئے فرمیندے، ہک بندہ منگے نا، اے اتھاں ہی۔ تے ہݨ میں تے اتھاں مائیک تے کھڑ کے آکھاں چاہنداں، اے بھئی میکوں موبائل ݙیو چاہنداں، اے میݙا ہووے پیا۔ نہ، نہ، او اگر ݙیوے نہ ݙیوے، میکوں احساس تھیسی بھئی نہیں ݙیندا پیا تاں محسوس تھیسی، منگݨا ہی نہیں یار۔ اتنے بنداں دے سامݨے میں منگے سہی۔ تے اس میں کجھ، اے منگݨ والے نوں اسے چیز دا وہم ہوندا ہے کہ مطلب بندیاں دے سامݨے نہ چا کرے تے میں کی کریساں۔ میݙا 12واں آقا پئے فرمیندن، چھت تے چڑھ کے نہیں، جݙاں شام کوں بستر تے ستا کر نا، میݙے نال سرگوشی کیتی۔ مہربانی۔ جی، جی، مہربانی۔ او میݙا 12واں فرمیندے، سارے ݙینہہ دے ݙکھ میکوں ݙسے کر۔ او جو جو تیرے نال نبھی ہے، میکوں ݙس نا۔ میں اگر انہاں دا علاج نہ کراں تاں میں حجت خدا کیوں؟ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ اے میں ہتھ ٻدھی کھڑاں، تہاکوں مولا حسین دا واسطہ ہے، اللہ والے کم وچ نہ وڑے کرو، اپݨا کم کیتا کرو۔ جیڑھے اللہ دے کم ہن، انہاں تک رہو۔ اللہ دے کم ٻئے ہن، تہاݙے ٻئے ہن۔ کیا خیال ہے؟ ہݨ اتھائیں جو تساں اڑ ونڄو بھئی اللہ ہی نماز نہیں پڑھدا، اساں نہیں پڑھدے۔ اڑ تاں سڳدے ہو، اللہ معافی ݙیوے تہاݙے کول۔ کتھائیں آکھ سڳدے ہو۔ ایویں ہے سئیں۔ بھئی اللہ دے کم ہور ہن، تہاݙے ہور ہن۔ تے 14 دے ہور ہن تے تہاݙے ہور ہن۔ توں پنج وقت پڑھ کے نمازی بݨسیں، او خود نماز ہے۔ جیڑھا نہیں الا سڳدا، نہ الاوے، میکوں ٹھیکہ تاں نہیں، جیڑھے الیندے ٻیٹھو ٹھیک ہے جی۔ توں دین تے عمل کریسیں تے دیندار بݨسیں، او خود دین ہے۔ دین است حسین۔ نہیں تے ایندے تے کانٹے چڑھے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جی بسم اللہ۔ اے توں انہاں ڳلاں تے عمل کریسیں، حرام نہیں کھاوݨا، حلال کوں اپݨاوݨا ہے، دھیاں دا حق نہیں کھاوݨا، بھیݨاں دا نہیں کھاوݨا، بھراواں دا حق نہیں کھاوݨا، مومن تے ظلم نہیں کرݨا، مہمان نوازی کرݨی ہے، پنج وقت نماز پڑھݨی ہے، خمس زکوٰۃ ݙیوݨا ہے، روزہ رکھݨا ہے، زکوٰۃ ݙیوݨی ہے، حج کرݨی ہے، اے ساریاں ڳالھیں جیڑھے او فٹ ہوویسن نا، وت توں بݨسیں دیندار، توں دیندار بݨسیں، اے دین ہے۔ سیدہ بی بی راضی۔ توجہ ہے یا نہیں؟ اے فلاں بندے دا کردار بڑا بھیڑا ہے جی۔ اے اللہ دا کم ہے، تیݙا نہیں۔ اوں محشر دا ݙینہہ اسے ڳل واسطے بݨایا ہے۔ حویلی کورنگی والا تاں نہیں لڑائی صاحب۔ انج چپ کر ڳئے جو میں ڈیوٹی چینج کیتی کھڑاں۔ او بھئی، اللہ لیݨے نہیں حساب ہر کہیں دا۔ تے حساب او لے سڳدا ہے جیڑھا نیت کوں ڄاݨدا ہووے۔ تے نیت کوں اللہ ڄاݨدے یا 14 ڄاݨدن؟ ٻیا کوئی نہیں ڄاݨدا۔ ایویں عمل تساں جیویں کرو، او صلہ ملݨے نیت دے مطابق۔ میں انتظار مکا ݙیواں، تو بور نہ کرو۔ جئیں بندے دی نگاہ میرے پاسے، بھئی، اے اللہ دا کم ہے۔ بھئی، میں تیرے واسطے زمین بݨائی، میں تیرے واسطے آسمان بݨایا، میں تیرے واسطے سورج ستارے بݨائے، میں تیرے واسطے کتنے، تم میری کون کون سی نعمت کو جھٹلاؤ گے؟ سورہ رحمان۔ ٻولو، اتنیاں نعمتاں میں ݙتیاں تیکوں، انہاں دا پتہ ہی کونی۔ زمین وچ کتنی چیزاں پیدا تھیندیاں ہن، اے کتنے پھل، فروٹ، پاݨی وغیرہ، پتہ نہیں کیا کیا چیز ہے۔ اے ݙینہہ ذریعہ معاش واسطے، عبادت واسطے، رات تیرے سکون واسطے میں بݨائی ہے۔ او تیں کے کیتی ہے؟ اے اللہ پچھسی۔ او نماز کیوں نہیں پڑھی؟ روزہ کیوں نہیں رکھا؟ اے حج واجب ہے، کیوں نہیں کیتے؟ اے ساریاں ڳلاں اللہ پچھݨے۔ اے جتنے تیݙے عمل ہن، انہاں سارے عملاں دی قیمت ہئی 14 دی محبت، او کݙے رہ ڳئی ہے؟ او توں کریندا کیڑھی ہے؟ سݨدے پئے ہو یا نہیں؟ اے کم جناب اللہ دے۔ نماز، روزہ، حج، زکوٰۃ، خمس، جہاد، تولا، تبرا، جو کجھ ہے، جتنے عمل ہن، اے اللہ پچھݨے تے اساں جواب ݙیوݨے۔ ٻولو، تیݙا کیڑھا کم ہے؟ توں تاں اے ڳل پچھی کر مومن کولوں، بکھا تاں نہیں؟ ݙکھا تاں نہیں؟ میں سݨیا بیمار ہیں، پیسے کوئی نہیں، پیسے ݙیواں۔ میں سݨیا تیرے گھر روٹی کونی، داݨے لے ونڄ۔ تیݙے اے کم ہے۔ کوئی سمجھ آئی میری ڳل دی یا نہیں؟ بس انتظار ختم۔ منگݨ والا فائدے چ رہندے اوندی بارگاہ دے وچ۔ اور جیڑھا جتنے نوجوان ٻیٹھے ہو، میں تہاکوں عمل اڳے وی شاید کجھ جہیں تے میں ݙسائے تے ہݨ ݙسیندا پیا۔ تساں اگر ارتقا دی سیڑھی تے قدم رکھݨا چاہندے ہو تو وت میں تہاکوں عمل ݙسیندا پیا۔ تساں ہݨ لکھو چا، سال دی ایں ڈیٹ تے، زندگی پتہ نہیں کتنی ہے، سال دی ایں ڈیٹ تے حساب چا کرے جو ݙینہہ رات دا فرق نہ ہوئے، میں حسین رضا کنی۔ انجے توں آکھیں جو بھئی میں بس جی، میں بس، او ݙیندے ہی نہیں، تے توں جلے منگدا ہی نہیں تو ݙیندے ہی نہیں۔ ٻولو۔ اوندے کول منگ جیندے کول کائنات منگی۔ میݙے 14 تیکوں منگݨ دے طریقے ݙسائے۔ توں اے آہدیں بھئی 14 میں آنگوں ہن، بھئی او ہی منگدے ہن، میں ہی منگدا۔ او ہی پنج وقت پڑھدے ہن، اساں پنج وقت پڑھدے۔ انہیں روزہ رکھا ہی، اساں روزہ رکھا، بھئی ہکو جئے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ انہاں دی عزت نماز دی وجہ توں نہیں، 14 دی وجہ توں نماز دی عزت ہے۔ اگر نماز دی وجہ توں 14 دی عزت ہے تاں اللہ آکھیا عبادت ودھاؤ، میں درجے ودھاواں۔ حسین دے نانے کوں کیوں آکھیس گھٹ کر؟ بس جی، میرے خیال میں سخت ڳالھاں ڈھیر کر ڳیا جی۔ جتنے وصول ہو ڳئے، بسم اللہ جی، مالک تو خیر رکھے جی، سیدہ بی بی کسے دا محتاج نہ کرے جی۔ انتظار مکا ݙیواں جی۔ دعا عمر نال چینج تھی ویندی۔ ٻولو۔ او جیویں جیویں عمر دا تقاضا ہووے، دعا بدل ویندی۔ بچپن توں گھن کے ضعیفی تک ہکا دعا کوئی نہیں ہوندی۔ او یار، ٻڈھڑے نہیں دعا منگدے، اللہ سئیں فیکٹریاں ݙے تے، او تاں آہدن خاتمہ نیک ہووے، آخرت دی پوری۔ کہیں دی محتاجی نہ ݙیویں میݙا اللہ۔ ایویں ہی ہوندے یا نہیں؟ جوان ارتقا دیاں دعا منگدے۔ او عمل ݙیندا پیا، میں بھلا کھڑا ولا میں آکھاں۔ کلھے کمرے دے وچ ہک توں ہوویں تے ہک او۔ کنڈی لا چا، کلھے کمرے دے وچ مصلے تے ٻہہ ونڄ تے سر تے قرآن رکھ کے اللہ نال عہد معاہدے کر گھن، اللہ سئیں، اے گناہ نہ کریساں، اے نہ کریساں، اے نہ کریساں، چوری نہ کریساں، جھوٹ نہ ٻولیساں، اے کم نہ کریساں، غلط نہ کریساں، جو جو تیݙے حکم ہن منیساں، توں میکوں عزت مقام عطا کر، انہاں ڳلاں تے توں پکا تھی ونڄ، سال دے بعد تیݙا زمین اسمان جتنا فرق نہ ہووے، ناں اچ میں حسین دا واقف۔ یار، تھاݨے تے سیاسیاں نال تاں ڳلاں کریندے جو انج مڑ نہ کریساں جی۔ ٻولو، علی دے اللہ نال کرنا۔ 14 کوں وچ وسیلہ چا بݨا نا۔ او اللہ نال ڈائریکٹ نہیں پئی بݨیندی۔ جݙاں اتھاں ہی تیݙا کم ہے تاں کوئی لے ویندے بندے توں۔ فلاں نوں لے ونڄو، اوندا بڑا لڳدے جی۔ مینوں مولا دے پاک علماں دی قسم ہے، اے 14 اللہ دے لڳدے نہیں۔ اے جیڑھی چا آکھے نو منے۔ کیونکہ اس جو آکھے ہی نہ منے۔ تے سݨدے پئے ہو یا نہیں؟ جی، بس میں گزارش کر گھدی ہے جی، اگر کوئی عمل کرے تو مہربانی ہوسی جناب دی۔ ٻڈھڑا دعا منگدے، خاتمہ خیر۔ جوان دعا منگدے، ارتقا دی، ترقی دی۔ ٻچے جیڑھی دعا منگدے نا سئیں، انہاں کوں سکھایا ویندے۔ اے نکے نکے ٻال۔ میݙے آقا دا فرمان ہے، جیڑھی دعا تہاݙی قبول نہیں ہوندی، ویڑھے دے ٻالاں کوں کٹھا کر کے انہاں کول آمین اکھاؤ۔ میݙا مولا پئے فرمیندے نے، میں امام زمان ہاں، قبول ہوسی۔ کیونکہ ٻچاں دے ہتھ اللہ دی نافرمانی چ اٹھے نہیں۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جیڑھے اللہ دے نافرمان نہ ہوون، انہاں دی دعا قبول تھیندی۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جی بسم اللہ۔ ٻچاں کوں سکھایا ویندے، اور بالخصوص جنہاں ٻچاں دے والدین، والد بزرگ ٻاہر ہوون، اوکوں سکھیندے۔ ٻولو۔ ابو واسطے دعا کوں، میݙے ݙیکھیں بھائی، ابو واسطے دعا منگ، ابو خیر نال آوے۔ ایویں ہوندے۔ اے تہاکوں ہݨ پتہ لڳسی جو میں دعا تے مجلس کیوں پڑھی۔ وت جݙاں پیو ول آوے تاں اوکوں آہدن، ابو واسطے دعا کیویں منگدا، ابو کوں ݙکھا منگ کے دعا۔ ایویں؟ جنہاں دی دعا میں پڑھدا پیاں، پتر نہیں او دھی ہے۔ ماں دی جھولی نہیں، زندان دی مٹی ہے۔ تے بی بی کوں پتہ ہی نا جو ݙاݙی بتول دا واسطہ ݙیو تاں اللہ خالی نہیں ولیندا۔ رو رو کے مٹی تے ٻیٹھی آہدی، اللہ تیکوں میݙی ݙاݙی بتول دا واسطہ ہے، میکوں بابا ملا۔ اللہ میݙا بابے واسطے ݙاڈھا دل مونجھے ہے۔ اللہ میکوں بابا ملا، میں صدقے تھی پواں۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، ماتمی عزادارو، قربان تھی پواں۔ زندان دی مٹی۔ کتاب دیاں سطراں پڑھدا پیاں۔ تھکی ہوئی میݙی سیݨ آئی۔ اگر ایہو جہے جملے سݨے تاں اے وی کتاباں چ ہن، میں کندھ توں لکھا ہویا نہ پڑھدا پیاں۔ میکوں ݙیکھو یار، اساں اگر نماز نہ پڑھوں تاں ساکوں سوچݨا چاہیے۔ میکوں مولا دے علماں دی قسم ہے، میݙی معصومہ سیݨ دی نماز قضا نہیں۔ شبیر علیہ السلام دے سینے تے سمݨ والی۔ اڳلی ڳل ݙساواں؟ میݙا مولا امام حسین علیہ السلام فرمیندن، اے معصومہ دھی میکوں اسے واسطے ٻہوں پیاری ہے، اے میݙی اماں بتول وانگوں قرآن پڑھدی ہے۔ کوئی سمجھ آئی وی گھر دے کیا مقام ہے؟ توں تاں 4 سالاں دی ٻچی دے بارے تیݙے تاں فیوز ہی اݙ ڳئے تے توں اکھیں پٹ کے ݙیہدا ٻیٹھیں توں۔ جئیں ویڑھے دے وچ 6 مہیناں دا باب الحوائج ہووے، توں سوچ سڳدا ہیں اوں گھر کوں؟ 6 ماہ دا۔ کتاب دا ناں ہی شہزادہ علی اصغر ہے، چیک کر گھنائے، اکثر مجتہداں دا توسل علی اصغر نال ہے۔ جݙاں مجتہداں تے اوکھی بݨے تے جناب علی اصغر کول منگدے۔ کوئی سمجھ آئی میݙی ڳل دی یا نہیں آئی؟ میں قربان تھیواں۔ نماز قضا، چلو اتھوں ہی تمہیدی لفظ چھوڑ ݙیو۔ ترے بیبیاں ٻہہ کے نماز پڑھدیاں۔ سیدہ بی بی راضی۔ ہک تاں ہر کوئی ڄاݨدے حسین بادشاہ دی پاک اماں۔ ٻہہ کے نماز پڑھ۔ تساں آپ ݙساؤ یار، جیندا ساہ لیݨا ہی اوکھا ہے، اوندا اٹھݨا ٻاہوݨا کوئی۔ ایں واسطے تاں مولا فرمیندے ہن، میں تیکوں تعظیماں معاف کیتی۔ حسین دی اماں نہ اٹھی کر۔ لفظ سوچݨ آلے ہوندے ہن، کوئی لفظ سوچو تے سمجھو تے ہکو لفظ ہی تہاݙی زندگی دا روݨ۔ چلو، اے لفظ میݙے کول ٻیا طریقہ نہیں بݨدا پیا، میں اسے طریقے نال کݙاہیں کݙاہیں آکھ ݙینداں تے ہݨ ہی آہدا پیاں۔ تے ولا مولا علی دا اندازہ صبر دا آپ لا گھنائے۔ آہدا میں مولا واسطے پیاں تے ݙیندا مثال پیاں۔ اللہ تیکوں مجلس دا واسطہ ہے۔ کہیں دے سامݨے شالا اوندی پردہ دار کوں کوئی نہ مارے۔ حسین دی اماں ٻہہ کے نماز۔ ݙوجھی ہستی ݙساواں، علی بادشاہ دی وݙی دھی۔ میݙی عالیہ سئیݨی ٻہہ کے نماز۔ ہک ݙینہہ میݙے مولا ایویں ݙٹھے تے، عالیہ اماں، تساں نماز ٻہہ کے پڑھدے پئے ہو؟ بی بی آہدی، ہاں میݙا ٻچڑا۔ اماں کیوں؟ بی بی آہدی، جیڑھا کھاݨا ملدا ہے نا، او ہوندے ٻہوں تھوڑا۔ او یتیماں چ ونڈ چھوڑیندی ہے۔ میݙی ہݨ اتنی طاقت ہی نہیں رہی جو میں اٹھی کے نماز پڑھاں۔ جیڑھے ویݨ کر کے روندے پئے، او تریجھی ہستی ہے ٻہہ کے نماز پڑھݨ آلی، حسین دی دھی۔ میکوں مولا دی قسم ہے، ہݨ پچھو جو بی بی کیوں ٻہہ کے نماز پڑھدی ہے؟ بھائی جان، اسے واسطے ٻہہ کے نماز پڑھدی ہے، جیڑھا معصومہ سئیݨ دا کھاݨا ہئی نا، نہیں کھاندی۔ بی بی زندان دے در تے ونڄ ٻاہوے ہا، جیڑھے یتیم آندے ہن، انہاں چ ونڈ چھوڑے۔ میں قربان تھی پوواں۔ ذرا اپݨے سفارشی تے ݙیکھ۔ بندہ کوں او جیویں آئی سودا ہا کیہو جیہاں تے خریدار کیہو جیہاں۔ جیڑھے کم سوچݨے چاہیدے ہن، او سوچیندا کوئی نہیں۔ 10ویں دی رات، یار، ایں توں اتے تیکوں کے چاہیدے؟ توں 14 کول ٻیا کے منگدیں، ݙسا۔ 10ویں دی رات بی بی آہدی، بابا، میکوں پیاس مکا چھوڑ۔ ہݨ وت انصاف کریں گھر ونڄ کے۔ میݙے امام آہدے، رو نہیں، آ میں تیکوں پاݨی پلاواں۔ معصومہ دا ہتھ نپ کے کریم کربلا اپݨے خیمے دے پچھوں لے ڳئے۔ میݙے مولا ریت ہٹائی، وچوں پاݨی نکلے۔ میݙے مولا فرمائے، پی۔ بی بی، اے انج ہے۔ اے جے اتھے ہے نا، مولا فرمائے، اے ہک منٹ اتھے روک۔ جی بابا، ترے ݙینہاں دی تسی۔ میݙے امام آہدے، ݙو ڳالھاں ہن، ہک چݨ گھن۔ بابا، کیڑھیاں؟ فرمیندے نے، پاݨی پی تیݙی مرضی، محشر دے میدان وچ میݙے رووݨ آلے دی سفارش کریں تیݙی مرضی۔ بی بی زمین تے ویٹھ کے آہدی، میکوں نہیں چاہیدا پاݨی، میں نبھا گھنساں۔ بابا، میں انہاں دی سفارش کریساں جنہاں تیکوں بھڄدے گھوڑے توں لہندے ہی نہ ݙٹھا ہوسی۔ تے مٹیاں تے ٻہہ کے ویݨ کریسن۔ جی بابا، میں نوکر لکھ واری آکھاں۔ جی، جی، میں بسم اللہ۔ شالا دنیاوی غم اچ کݙہیں ویݨ نہ کرو۔ جی، بسم اللہ، میں نوکر۔ قربان تھیواں۔ میݙی سئیݨ، بی بی آہدی، اڄ میکوں نندر آئی۔ بھرا دے کولے، میݙے امام آہدے، زنجیراں تے سمیتا، بسم اللہ۔ بھرا دو ݙیکھ کے آہدی، تیکوں تنگ نہ کریندی، میں مٹی تے سمدی ہاں۔ میں تے ڈھیر سارے جملے چھوڑ ݙتے۔ اتھاں میݙی سئیݨ پتھر چائے، اتے مٹی سٹی ہے، تے اتے ہولے ہولے سر رکھے۔ ہائے، زندگیاں تہاݙیاں بھائی۔ اے تاں ہݨ تساں ڄاݨدے جو ہولے ہولے سر کیوں رکھے سی۔ اتھاں اے جیڑھے ذاکر اساں ناصر کوں مولا صحت عطا فرماوے، او ناصر بھائی پڑھدے ہوندے ہن اتھاں بھائی، 21 ویݨ۔ اے جیڑھے 21 ویݨ ہن، اتھاں کیتے میݙی سئیݨ۔ اے انج سمدی جا تے نا، جیویں میں کتاب وچ پڑھے۔ اے انج سر رکھ کے تے اے اکھیں بند کر کے میݙی سئیݨ ویݨ کیتے۔ بابا تاں سامݨے کوئی نہیں، بابے کوں مخاطب کر کے۔ ایویں اکھیں بند کر کے نا آہدی پئی، بابا، بابا، اے جیڑھی میں سمدی پئی ہاں نا، ایندا مقصد سکون نہیں۔ بابا، اے نندر بہانہ ہے۔ بابا، ݙاڈھا روح منگدا ودا ہے، شالا خواب وچ مل پووے۔ ݙوجھا ویݨ کر کے آہدی، بابا، جݙاں مدینے آسیں نا، اکھیں بند ہن۔ بابا، جݙاں مدینے آسیں نا، میں اچے محل ݙیکھاں ہا، میݙے دل اچ شوق پیدا تھیندا ہئی، انہاں دے اندر ونڄاں، انہاں کوں ݙیکھاں، اے سوہݨے کتنے۔ بابا، تیݙی قسم ہے، ہݨ اچے محل ݙیکھاں، میں ݙر ویندی ہاں۔ بابا، ساکوں درباراں اچ ٻہوں کھڑایا۔ بابا، میں تھک پئی۔ بابا، جݙاں مدینے آسیں، میں آہدی ہاں، میکوں نندر آئی ہے، اوں ویلے آہدے ہوئے آ سماواں۔ میکوں مولا دے علماں دی قسم، میکوں مولا دی مزار دی قسم، میکوں مجلس دی قسم ہے، غازی دے بعد نہیں ستی آ۔ ایہے ڳلاں کریندی کریندی نا بی بی کوں نندر آ ڳئی۔ ایویں نندر آئی تے ایویں تھوڑی دیر دی نندر آئی۔ چیخ مار کے اٹھی میݙے سئیں۔ حویلی کورنگی آلے، تہاکوں پتہ ہے، بہتر ڄاݨدے ہو، پردہ دار ماواں بھیݨاں تساں بہتر سمجھدیاں ہو۔ ٻچہ ساݙے گھر اچ کوئی چیخ مار کے اٹھے، اساں ݙو ڳلاں سوچیندے۔ پہلے پہلے ماء ٻچے کوں جلدی جلدی وچ چیندی، بھئی شاید ݙر ڳئی ہے۔ ٻولو، ٻولو۔ لیکن چیندی او ہے جیندے ہتھ فارغ۔ کمال ہے بھئی، تہاݙی عقیدت دی کمال ہے بھئی۔ ایویں، ایویں اگر چاوے ٻچہ چپ کر ونڄے، ماء سمجھ ویندی ݙر ڳئی ہے۔ اگر وت وی چپ نہ کرے تاں بستر چیک کریندی، بھئی کہیں چیز کوئی تکلیف تاں نہیں ݙتی۔ ٻولو، ایویں اساں ݙو ڳلاں سوچیندے ہیں۔ زندان اچ جݙاں کوئی ٻچہ چیخ مار کے اٹھیا نا سئیں، بیبیاں صرف ہکا ڳالھ آہدیاں۔ ایݙوں ٻچہ چیخ مار کے اٹھیا، ساریاں بیبیاں بیک وقت ایویں اٹھدیاں ہن تے ہک ٻئے دو ݙیکھ کے آہدیاں ہن، کہیں مارا تاں نہیں؟ میں صدقے تھی پوواں۔ کہیں دے ٻچے کوں کوئی مارے نا، لڑائی ہو ویندی۔ میں ݙٹھے کئی جاہ تے سئیں ٻچیاں دی وجہ توں لڑائی ہو ڳئی۔ تساں ݙٹھے؟ اور محلے دی نہیں بابا، گھر اچ۔ میں اکھیں نال ݙٹھے، چاچے مارے بھتیجے کوں، پیو اٹھی پئے۔ او بھرا نال لڑ ڳئے، اس کے ایݙے ٻچے مارݨ دے ہوندے۔ اے کائنات اچ صرف سیداں دے ٻال ہن، ڄائیں مارے پچھݨ والا کوئی نہیں۔ سیدہ بی بی تہاݙے تے راضی ہووے۔ میں ٹائم the خیال ہی نہیں کیتا جو میں کتنا پڑھی کھڑاں، بس میں ہݨ ویݨ دے قریب آ ونڄاں۔ مظلوم حسین تہاݙے آنسو قبول فرماون۔ سیدہ بی بی تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ بس ایویں بی بی اٹھی، چیخ مار کے تے بی بی آہدی، میݙا بابا کتھے؟ امام آہدن، توں تاں ست قدماں تے کھڑی، چار قدماں تے بابے کشتا ݙٹھے، ساݙے کول پچھدی۔ بی بی آہدی، او ڳل ٹھیک ہے، اے ہݨے میں ݙٹھے، بابا میکوں ہاں نال لائی ٻیٹھا ہے۔ میکوں آہدا تھک پئیں تاں میں گھنݨ آیاں۔ تساں رنے ہو، میݙا مولا سجاد آہدے، اماں رڄ کے مل گھن، میݙی بھیݨ دی مک ڳئی۔ ماتمی عزادارو، اے ایویں روندی ٻیٹھی ہے۔ قبلہ جعفر زمان اپݨی کتاب وچ لکھے، ساہواں دا تسلسل ختم تھی۔ ساہ آندن تاں سسکیاں دے رنگ۔ زندان وچ ہر بی بی ویݨ پئی کریندی۔ ان محل دے وچ، طشت دے وچ پیا ہئی کریم کربلا دا سر۔ سر پرواز کیتا۔ طیر غلام آہدے، میں ݙیہدا ٻیٹھا ہاں۔ میں ویݨ دے قریب آ ڳیا، چل ختم۔ سر ڳئے واپس ولے۔ تریجھی دفعہ ڳئی، یزید دی اکھ کھلی، زمین ہلدی پئی۔ طیر کول پچھیس، زمین کیوں ہلدی؟ اوں آکھیا، توں تاں ستا ہیں، او حسین دا سر۔ حسین دا سر تے ایویں زندان والے پاسے رخ چا کیتا سر۔ تے ایویں زندان والے پاسے منہ کر کے نا، تے مظلوم دے کپے ڳالے چ آہدے، کݙاہیں نہ روویں میݙی ݙکھی دھی۔ عالیہ، میݙی دھی کوں چپ کرو۔ یزید ایویں ݙیکھ کے آہدے، سال دا کٹھا ہویا وت ہی بھلیندیں۔ میݙا مولا فرمیندے، میݙی شہادت دے بعد ہی کوئی ظلم رہندا ہئی؟ میݙے چھوٹے چھوٹے ٻال روئے نی۔ سپاہی کوں بھیڄیس، آہدے جلدی ونڄ پتہ کر آ۔ اے پتہ کر کے ولے، آہدے ظالما، کریم کربلا دی دھی ہے، بابا خواب وچ ملیس۔ ہݨ او بے چین ہے، اوندے ساہ رکدے پئن۔ آہدے جلدی کر، سر چا، دھی کوں بابا ملا۔ کئی کئی بندے آہدن میں ذاکری نہیں کر رہیا، میں تاریخ پڑھ رہیا۔ تاریخ ذاکری اوہا ہوندی ہے جیڑھی تاریخ ہووے۔ جیڑھی تاریخ توں ہٹ کے ہووے، ذاکری ہوندی نہیں۔ اے ہوندی ہے تاریخ تے اے ہوندی ہے ذاکری، جیڑھی میں تہاکوں ݙسیندا پیاں۔ بھئی ایکوں تاریخ کیویں آہدن تے ذاکری کیویں آہدن۔ اے لفظ جیڑھے تاریخ دے ہن نا، انہاں کوں میں ذاکری چ ڈھال کے پڑھدا پیاں۔ انج لکھے ہوئے نہیں، میں لفظ تبدیل پیا کریندا۔ مظلوم دا سر چایا اس ہک ہتھ نال۔ چلو، اڄے نہیں، اڄے نہیں، ہݨ میرے ݙکھا۔ بھائی جان، ہک ہتھ نال چاوݨ دے ݙو طریقے ہن۔ یا انج، صدقے۔ اے تاں تہاکوں پتہ، پتہ نہیں کیویں چایس۔ میکوں مولا دی قسم، ایویں چائی ودا ہئی جو مولا سجاد آہدے، او ظالما، انج نہ چا۔ میݙے بابے دا سر میکوں ݙے۔ میݙے امام نے ایویں بابے دا سر گھدے، ہاں دے نال لائے، میں صدقے تھی پواں۔ زندان وچ داخل تھئے۔ میݙے امام، ساریاں بیبیاں، معصومہ سیݨ بھل ڳئی۔ کونے چ ونڄ ٻیٹھا، ساریاں بیبیاں میݙے سامݨے ٻہہ ڳئین۔ میݙا امام دو ݙیہدیاں ٻیٹھن سر دو۔ میݙا امام ہر پردہ دار کوں پرچیندا پئے، تیݙے ٻچڑے دے ارمان، تیݙیاں دھیاں دے ارمان، تہاݙیاں چادراں دے ارمان۔ ساریاں بیبیاں روندیاں پئین۔ معصومہ سیݨ آہدی، اتھے میکوں بابے دی خوشبو محسوس تھئی۔ بی بی آہدی، میں سڄے کھٻے ݙٹھے، میݙا بابا تاں کوئی نہیں۔ بی بی آہدی، وت میں ݙٹھے پردہ دار ہی کوئی نہیں۔ وت میں کونے اچ ݙٹھے تاں میݙا بھرا مٹی تے ٻیٹھے۔ میݙی سیݨ جلدی ٹری ہے تے بھرا دی کنڈ پچھوں بی بی آہدی ونڄ کے اے انج میں جھولی دو ݙٹھے نا تاں میݙے بابے دا کٹا ہویا سر ہے۔ سڄے دیاں زلفاں کھٻے، کھٻے دیاں سڄے، ایں پاسے علی اکبر دا خون، ایں پاسے علی اصغر دا خون۔ میݙی سیݨ ایں ݙٹھے ہی سر تے آہدی، سجاد، ہݨ بابا ملا میکوں۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے، ماتمی عزادارو، میݙے مولا نے سر چائے، اے ایویں سر چائے، بی بی کھلوتے ہن، ٻہہ ڳئے۔ اے سر اڳاں ودھائے، بی بی سہہ ڳئی۔ میݙے امام بھیݨ دو ݙیکھ کے آہدے، اگر ستی ہوویں تاں اٹھ پاویں ہا، اگر ٻیٹھی ہوویں تاں کھلو ونڄیں ہا، توں بابے دا سر گھنیں ہا۔ بھرا دو ݙیکھ کے آہدی، میݙے کول نہ پچھ۔ آواز آندی، ایہو طریقہ تاں میکوں بابے سمجھائے۔ میݙا امام آہدے، کیویں سمجھائے؟ بی بی آہدی ہے، جݙاں بابا مدینے گھر ولدا ہئی، میکوں ویڑھے چ نہیں ملدا۔ بی بی آہدی ہے، بابا کمرے چ لڳا ویندا، جݙاں میں بابے کوں ملݨ ونڄاں، میݙا بابا قالین تے سم پوندا۔ ٻئی وݙا کیا دا، میں تھک پئی ہاں، میݙے سینے تے سم۔ بی بی آہدی، اڄ بابے کوں آہدی ہاں، میں تھک پئی ہاں، میݙے سینے تے سم۔ او بابا میکوں گھوڑاں نال بھڄیندے رہے۔ او بابا میݙیاں تلیاں زخمی ہو ڳئین۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، غیرت آلیو، بابے دا سر کیتا ہے۔ میݙی سیݨ نے تن ویݨ کیتے۔ پہلا ویݨ کر کے آہدی ہے، بابا تہاݙیاں رڳاں کئیں کٹین؟ ݙوجھا ویݨ کر کے آہدی ہے، بابا تہاݙی ݙاڑھی تے خون دا خضاب کئیں لائے؟ جیڑھے بندے روندے پئے ہو، تریجھا ویݨ ایہو جیہا کیتا ہے جیندے نال شام ہلی ہے۔ کیڑھا مومن ہے جیندا دل نہ ہلے؟ رو کے آہدی ہے، بابا تیݙی 57 سال دی عمر ہے، 57 سال دی عمر وچ کوئی 4 سالاں دی ٻچی ݙکھا جیڑھی آسے دی ٹیک تے ٹرے۔ آہدی ہے، بابا میں ٻڈھڑی تھی ڳئی ہاں، او بابا میݙی کمر جھک ڳئی ہے، میݙے وال سفید۔ او رووے جیندا ہاں ݙکھے۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، ماتمی عزادارو، ایں ویݨ دے بعد وت بی بی کوئی نہیں رنی، ہر پردہ دار رنی ہے۔ غسل ملا، کفن ملا، جنازہ تیار ہو ڳئے، جھولیاں ودھائے بھائی۔ او ماتمی عزادارو، میݙے امام نے بھیݨ دا میت چائے، جیکوں رووݨ نہیں آندا، میکوں سوال دا جواب ݙیو۔ اللہ دی کائنات وچ نگاہ مارو، ایہو جیہا میت ݙکھاؤ، میت دے ہتھ وچ رسیاں، چاوݨ والے دے ہتھ وچ رسیاں۔ آہدا ودے میݙا اللہ، میݙے نال چواوݨ۔ جی بابا میں نوکر، آواز ݙے یار تھوڑا۔ جی بابا میں نوکر، جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، میݙا امام قبرستان غریباں دے وچ ہے۔ تساں زندان ݙٹھا ہوسی جیڑھے زواری تے ڳئے ہو۔ اے زندان ہے، سامݨے قبر دی جاہ ہے۔ غیرت آلیو، جیں بی بی the قبر بݨائی ہے، اوندا نام ظافر جیند ہے۔ میں تاں ایہی عالم دین کول سݨے، او پئے فرمیندن، کربلا توں گھن کے شام تک جتنے ٻچے ڄݨدے ہن، انہاں دیاں قبراں ظافر جیند بݨیندا رہے۔ غیرت آلیو، بی بی the قبر بݨا کے آہدے، مولا قبر بݨ ڳئی، میں کنڈ کیتی کھڑاں، مولا دفن کرو۔ میݙا امام آہدے، کون ہووے جیڑھا دفن کراوے؟ پہلے پہلے عقل آئی ہے میں نبیاں دا سردار ہاں، وت عقل آئی ہے میں نبیاں دا ناصر ہاں، وت عقل آئی ہے میں تیݙا چاچا حسن ہاں۔ وت ایہو جی آواز آئی ہے جو میݙی سیݨ دی میت کم ڳئی ہے۔ غیرت آلے، میݙے امام ݙٹھے قبر اچوں ݙو ہتھ برآمد ہوئے۔ ݙٹھا کیا ہے، ہک دیاں پنج انگلیں ہن، ٻئے دیاں چار ہن۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، مظلوم کربلا رو پئے۔ آواز آندی ہے، میکوں ݙے میݙے سینے تے سمݨ والی۔ آواز آندی ہے، میکوں ݙے میݙی جھڑکاں جھلݨ آلی دھی۔ ہکل مار کے آہدی ہے، سجاد، اڄاں بابے کوں نہیں ݙیوݨا۔ بابے کول پچھو، کلی آئی ہو یا میݙا چاچا ہی آیا ہے؟ جی بابا بہنوکار، جنازہ پردہ داراں والے پاسے ݙیوائے، مرداں چ نہ آوے۔ بھاویں 4 سالاں دی اے، سیداں دے ویہڑے دی بتول اے۔ جی بابا بہنوکار، جیندے جنازے دا ہی پردہ ہووے، او کیݙی وݙی پردہ دار اے۔ جی بابا بہنوکار، میں لکھ واری آکھاں، غیرت آلے، قبر وچوں ݙو ہتھ برآمد ہوئے۔ ہکل مار کے آہدے میکوں ݙے، میݙا مولا سجاد فرمیندے کون ہے؟ ہکل مار کے آہدے سنڄاݨ، میں علی اکبر ہاں۔ بھیݨ دا میت بھرا دے ہتھاں تے رکھا ہے۔ ہکل مار کے رو رو کے آہدے ہیوی تھکی ہوئی شام دیاں صبراں دی عینکاں مسن بھیݨ کوں چاوے، نہ زخم ݙکھن۔ جی۔ جی بابا نوکر۔ اچھا بابا میں نوکر، ہتھ بن بھائی، مالک زندگی دراز کرے۔ جیڑھا بندہ اڄے نہیں رلا، ہݨ جھولی ودھاوے، میں انتظار مکا ݙیواں۔ تساں بہتر ڄاݨدے ہو، جݙاں دھی تے ݙکھ آوے، بابا 2 مہینہ بعد ولے، پیو کوں ݙسیندی ہے، ٻولو۔ ٻیا کہیں کوں نہیں ݙسیندی۔ ماتمی عزادارو، اگر کوئی ظلم تھیوے، پیو کوں ݙسیندی ہے۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، اتنی مدت دے بعد میری سیݨ کوں جݙاں بابا قبر وچ ملئے، ہکل مار کے آہدی ہے، بابا میں کیا ݙساواں؟ میݙا امام آہدے، ݙس میݙی ݙکھی دھی۔ بی بی قبر دے وچ رو رو کے آہدی ہے، بابا میکوں گھوڑیاں نال بھڄیندے رہے، میکوں شمر تماچے مریندا رہے، میں آہدی رہی ہاں چاچا، او ول ول طعنے ݙیندا۔ مالک عبادت قبول فرما، پریشانی دور فرما، حاجت پورے فرما۔ ماتم حسین۔